الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا وزير له ولا نذير له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وخطيبنا ومأوانا وملجانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء، ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. وہ آئے جن کے آنے کی زمانے کو ضرورت تھی، وہ آئے جن کے لیے بے چین فطرت تھی، وہ آئے جن کا گریۂ یعقوب، جن کا فسانہ تھا، وہ آئے نغمۂ داؤد، جن کا ترانہ تھا، وہ آئے جن کے لیے وادیٔ بطحا مضطرب تھی، وہ آئے جن کے قدموں کے لیے کعبہ ترستا تھا۔ میرے عزیز بھائیو، دوستو، دنیا مختصر وقت واسطے اللہ نے پیدا کیتی ہے اور اساں اتھاں مختصر وقت واسطے آئے ہیں۔ اور آخرت وچ ترے چیک پوسٹاں ہوسن، ترے چیک پوسٹاں۔ پہلی چیک پوسٹ وچ ایمان چیک کیتا ویسی کہ آیا ایندے اندر ایمان ہے یا کائنا۔ اللہ تعالیٰ نے پہلے ہی اعلان کر چھوڑے کہ مشرک دی بخشش کائنی۔ پہلی چیک پوسٹ وچ ایمان چیک کیتا ویسی۔ ہاں، اللہ نے فرمایا، إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ اللہ فرمائے، جتنا بڑا گناہ ہوسی، میں معاف کر ݙیساں، لیکن مشرک دی بخشش کائنی، شرک دی بخشش کائنی۔ اللہ تعالیٰ ٻی جا تے فرمیندن، ونحشرهم جميعا ويوم يحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم الذين كنتم تزعمون ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين۔ جیڑھے ݙینہہ اللہ تعالیٰ جمع فرمیسن کہ جنہیں کوں میرے سوا مشکل کشا، حاجت روا، بگڑی بݨاوݨ والا منیندے ہاوے، اڄ انہیں کوں سݙو۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں سݙویسن۔ وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَىٰ، يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِنْ كُنْتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَهُ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُيُوبِ۔ اے اللہ، اللہ تعالیٰ فرمیسن، اے عیسیٰ ابن مریم، کیا تساں انہیں کوں آکھیا کہ میرا شریک ٹھہراؤ، میرا بیٹا بݨاؤ؟ کیا تساں آکھیا کہ میری والدہ کوں شریک ٹھہراؤ اللہ دا؟ حضرت عیسیٰ علیہ السلام فرمیسن، اے اللہ نہیں، میں کݙݨ آکھ سڳدا میں؟ جیڑھی چیز دا میکوں حق ہی نہ بݨدا، میں اوکوں کیویں آکھاں؟ میں کیویں آکھ سڳدا ہاں؟ اگر میں آکھاں، اے اللہ، توں تے ڄاݨدیں۔ جو کجھ میݙے دل اچ ہے نا، توں ڄاݨدیں، لیکن جو کجھ تیݙے پاس ہے نا، او تے میں نہیں ڄاݨدا، اے اللہ۔ صاف انکار۔ اور اڳے آندے، او فرمیسن، اے اللہ، میݙے آسمان تے اٹھایا ونڄݨ دے بعد انہیں جو کجھ کیتے، میں کیا کر سڳدا ہاں؟ یا میݙی وفات دے بعد اے جو کجھ کریسن، میں کیا کر سڳدا ہاں؟ میرے عزیزو، اصل عقیدہ ہی وے۔ پہلی چیک پوسٹ جتھاں ایمان چیک کیتا ویسی، اساں ایکوں معمولی مسئلہ سمجھدے ہیں۔ شرک دا مسئلہ، اے جیڑھی میں آیت پڑھے، وَيَوْمَ يَحْشُرُهُمْ جَمِيعًا ثُمَّ نَقُولُ لِلَّذِينَ أَشْرَكُوا، بحر محیط تفسیر ہے، اور تفسیر مظہری وچ آندے کہ قسم کیویں چاتے نے، اللہ دے سامݨے قسم چا چھوڑن، مَا كُنَّا مُشْرِكِينَ، اساں شرک نہ کریندے ہاسے اللہ، اللہ دے سامݨے قسم۔ علماء فرمیندے کہ او لوگ جنہیں براہ راست اللہ نال کہیں کوں شریک نہ ٹھہرایا ہوسی، لیکن اللہ دے مقابلے کہیں کوں مشکل کشا، کہیں کوں حاجت روا، کہیں کولوں اولاد منگدے پئے ہوسن، کہیں کولوں اور چیز منگدے پئے ہوسن، ایں ڳالھوں اپݨے ظن دے مطابق، اساں تے شرک نہ کریندے ہاسے، اساں تے ٹھیک ہاسے، ساݙے عقیدے ٹھیک ہاسے۔ تو اللہ تعالیٰ نے فرمایا، مشرک۔ پہلی چیک پوسٹ، معمولی مسئلہ نہیں، توحید والا مسئلہ کوئی معمولی نہیں۔ ایک بزرگ دے متعلق آندے، کہیں خواب ݙٹھے، انہیں کولوں پچھنے، حضرت کیا گزری ہے؟ فرمائے نے، اللہ تعالیٰ نے رحم والا معاملہ کیتے، لیکن پہلے بڑی پریشانی تھئی۔ کیا؟ کہ جیڑھے ویلے میں اللہ دی دربار وچ پہنچا، اللہ نے فرمایا، کیا گھن کے آئے ہو؟ اے اللہ، توحید گھن کے آئے۔ اللہ نے فرمایا، اچھا، توحید گھن کے آئے، بڑا موحد بݨیا ودیں۔ فرمائے نے، فلاں ݙینہہ چاول کھادیا ہاوی، اوندے بعد پیٹ تکلیف تھئی ہئی۔ تیں کولوں کہیں پچھا سی، کیا تھئے؟ پیٹ تکلیف ہے، کیڑھی وجہ توں تھئے؟ آکھیا، چاول کھاوݨ دی وجہ توں تھئے۔ کیا اے توحید ہے؟ حالانکہ تیݙا حق بݨدا اتھاں آکھیا، اللہ نے سب کجھ کیتا۔ تو پہلی چیک پوسٹ توحید والا مسئلہ ہے۔ میرا بھرا، ایکوں پلے ٻندھ۔ اللہ تعالیٰ دی ذات فرمیندے، إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ جیڑھا کہیں کوں میݙے نال کہیں درجے وچ ذات صفات شریک ٹھہریسی، اوندی بخشش ہے۔ پہلی چیک پوسٹ بنیادی عقیدہ توحید والا ہے کہ سب کجھ کرݨ والی ذات اللہ دی ذات ہے۔ لیکن میرا بھرا، اے سوچ، اساں اللہ نال کیا وفا کیتی؟ کیا اللہ دے آکھݨ منیندے پئے ہیں؟ اللہ تعالیٰ ایں آیت میں، يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ اے انسانا، میں کولوں رٹھا ودیں؟ سوچ تے سہی، تیکوں میں خوبصورت انسان بݨائے، توں جانوراں کولوں وی پرے ونڄ پئیں۔ اساں ہک جانور پلیندے ہیں، جیکوں کتا آہدن، حالانکہ سور دے بعد، خنزیر دے بعد اے نجس۔ اوکوں مالک ہک روٹی دا ٹکڑا سٹیندے، لیکن او مالک دی ساری رات رکھوالی کریندے، بکھا رہ ویندے، ترسا رہ ویندے، لیکن او مالک دا در نہیں چھوڑیندا۔ مالک دے دشمن کوں اندر نہیں آوݨ ݙیندا۔ اوندے اندر اتنی وفا ہے، تیکوں پنج ٹائم مالک سݙیندے، توں کتنا منیندا پئیں؟ میں کتنا مریندا پیاں؟ حیات الحیوان وچ ہک واقعہ پڑھے میں۔ ہک بندہ، ہک بیچاری عقل کولو، عقل اوندا خراب ہا، ہک ٻچی ہئی، او کوئی پنجرے ڈھکی پیا تے اپݨا کتا اوکوں ٻدھی ڳئے تے کھیر گرم کیتے سی، اوکوں رکھی ڳئے بھئی میں واپس ولساں جے تک اے ٹھر ویسی۔ اتوں نانگ جو ڈھٹھے، او کھیر کوں ونڄ پیتے سی اور زہر الٹی۔ اوندے بعد او جو واپس ولے تھکا ودا ہا، جلدی وچ ہا، او کھیر پیوݨ پئے ڳئے۔ او بیچاری عقل کولو مٹھی ہئی، گونگی وی ہئی، او اشارے ݙیندی رہ ڳئی، اوکوں سمجھ نہیں آئی۔ چاوݨ پیٹھے کتا بڑی ہیندے نال بھونکݨ پئے ڳئے، پریشان تھی ڳئے، کیوں بھونکدا پیا؟ آخر کیا تھی ڳئی؟ اوکوں ڳئے سی، سوٹیاں مارے سی، بھئی توں میکوں پریشان کریندیں۔ ولا تے چاتے سی، وت اوندی او حال۔ آخر کار اوں زنجیر تڑوائے، زنجیر تڑواوݨ دے بعد اوں ونڄ تے کھیر دے اندر منہ ماریے، جوں ہی کھیر دے اندر منہ مارے سی، پھڑکݨ پئے ڳئے۔ او بندہ رو پئے، ہے انسان کولو اتنی وفا کائنی، لیکن ایں جانور کولو اتنی وفا ہے۔ زندگی ݙے ٻیٹھے مالک دے ناں تے، اگر او نہ ہووے ہا، اگر او منہ نہ مارے ہا، مالک مر ونڄے ہا، لیکن جان گنوا ݙتے سی مالک دے راہ تے۔ میرا بھرا، توں میں سوچوں کہ جئیں رب نے کائنات بݨائی ہے، ساکوں بݨائے، اور اتنا انعامات کریندے، اللہ اکبر دی صدا آندی ہے، تیݙے میݙے اندر کتنی فکر تھیندی ہے، کتنی ساݙے اندر او رب دی ربوبیت دا احساس تھیندے، یار میکوں رب سݙیندا پئے، پنج ٹائم سݙیندے، میں کتنا وقت حاضری ݙیندا؟ سوچ۔ اور اللہ تعالیٰ فرمائے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے میرے بندو، گناہ کر ٻیٹھے ہو، شرک کر ٻیٹھے ہو، توبہ کر گھنو۔ جتنا گناہ کر ٻیٹھے ہو، توبہ کر گھنو۔ میری ذات بڑی غفور الرحیم ذات ہے۔ یار ماء کوں مناوݨ ویندی، پیو کوں مناوݨ ویندی، یار دوست کوں مناوݨ ویندی، بڑا ٹائم لڳدے، لیکن رب کائنات اعلان کیتی ٻیٹھے، ہک دفعہ سچے دل نال توبہ چا کر، تیݙے گناہ آسمان دی چھت کولوں توڑا لڳدے پون، میں سارے معاف کر ݙیساں، ہکی توبہ تے میکوں کوئی پرواہ کائنی۔ ولا وی توں میں ہوں کولوں رسے ودے رہوں، ہوں کولوں دور رہ ونڄوں۔ ݙساؤ تے سہی، کوئی سمجھ وچ آوݨ والی ڳالھ ہے؟ کوئی عقل وچ آوݨ والی ڳالھ ہے؟ ٻی جا تے اللہ فرمیندن، جیویں پتر اولاد پیو دے سامݨے تھیوے، تے آہدے، آ بدبختا، تیکوں ہیں ڳالھوں پالیا ہمی، اڄ میݙا گریبان پکڑی کھڑے۔ میݙا گریبان پکڑی کھڑے، ہیں ڳالھوں پالیا ہمی تیکوں۔ میݙا گریبان۔ اللہ وی اتھاں فرمیندے، قتل الانسان ما اکفرہ۔ ناشکرا انسانا، ماریا ونڄے انسانا، تیں میݙا کہیں آکھݨ ہی نہیں منی۔ ݙسو، کوئی کم ساݙا پورا ہے؟ نماز ساݙی پوری ہے؟ زکوٰۃ دا ساکوں پتہ ہے؟ عشر دا پتہ ہے؟ اگر میرا بھرا، پہلی چیک پوسٹ عقیدے دی ہے، ایکوں درست کر۔ سب کجھ کرݨ والی ذات اوہا ذات۔ ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ وان یسلبہم الذباب شیئا لا یستنقذوہ منہ ضعف الطالب والمطلوب وما قدروا اللہ حق قدرہ۔ اللہ تعالیٰ فرمیندن کہ اے انسانا، میݙے سوا توں سارے کوں رلا گھن، سارے کوں رلا گھن، مکھی نہیں بݨا سڳدے۔ مکھی، مکھی تے دور دی ڳالھ ہے، مکھی او کوئی چیز کھس ونڄے انہاں کولوں، او واپس نہیں کر سڳدے۔ ضعف الطالب والمطلوب، منگݨ والے وی کمزور، اور جیں کولوں منگیا ویندے او وی کمزور۔ وما قدروا اللہ حق قدرہ، بے قدرا انسانا، میری قدر نہیں وی پہچانی۔ اساں کتھاں ویندے پیوں؟ ݙیکھو، ݙو چار بندے آئے ٻیٹھن، اگر اتھیں اللہ معاف فرماوے، رچھیں دی لڑائی ہووے ہا، ہیں؟ تے مجمع مندا نہ ہووے ہا۔ مسلمان کتنا دور چلیا ڳئے۔ تو بہرحال پہلی چیک پوسٹ ایمان چیک کیتا ویسی، ایمان۔ ہاں۔ اور ݙوجھی چیک پوسٹ حقوق اللہ دی ہے، حقوق اللہ، انہیں بڑی معافی، ایندے تے بڑی معافی ہے۔ لیکن کم از کم اساں سوچوں تے سہی، اللہ معافی دا اعلان تے کیتی ٻیٹھے، ایندے چ معافی ہے، لیکن اساں ہی کجھ کریندے پئے ہیں یا کائنا؟ اڄ کل کہیں کوں جو آکھو سی نماز پڑھیا کرو، اللہ توفیق ݙیسی، اوسوں۔ کݙہیں سݨے وے کوئی ملازم آکھیا ہووے، میکوں اللہ توفیق ݙیسی، میں ملازمت تے ویساں؟ کݙہیں سݨے وے؟ کݙہیں زمیندار کولوں سݨے وے، یار میری فصل تریہہ کولوں مردی پئی ہے، اللہ توفیق ݙیسی تے پاݨی لیساں؟ کݙہیں سݨے وے؟ صرف نماز دی ڳالھ آندی ہے، سادو اللہ توفیق ݙیسی۔ کیا اللہ اتوں لہہ تے سوٹے مارے؟ توفیق دا مطلب کیا ہے؟ کہ تیرے دل اچ ایمان ہے، تیکوں پتہ ہے اللہ نے نماز کوں فرض قرار ݙتے۔ اور سوہݨے نبی فرمائے، جعلت قرۃ عینی فی الصلاۃ، میرے اکھیں دی ٹھنڈک نماز اچ ہے۔ اڄݨ ٻیا کیا توفیق منگدی؟ اللہ نے تیرے اعضا صحیح سلامت بݨائن اور تیرے اتے نماز فرض قرار ݙتی ہے، سمجھ بوجھ عطا کیتی ہے، ہیکوں تو توفیق آہدے، ٻیا کت کوں توفیق آہدے؟ حقوق اللہ وچ سستی ساری، اگرچہ ایندے وچ بڑی معافی ہے، لیکن اتنا وی نہیں ہووݨا چاہیدا کہ جے رب نے اتنا نعمتاں ݙتن، انسان اوندے نعمتیں واسطے پنج ٹائم وقت نہ کر سکے۔ اللہ نے انعام کتنا رکھے؟ اللہ نے فرمایا، اے میرا بندہ، اللہ نے اپݨے حبیب دی زبانی فرمایا، اے میرا بندہ، توں پنج ٹائم نماز پڑھ، پنج انعام ہی نہیں۔ پہلا انعام اللہ نے رزق دی تنگی دور کرݨ دا کر چھوڑیے، جیندے واسطے اساں ݙینہہ رات پریشان ہیں۔ کوئی بیچارہ دبئی پیا رلدے، کوئی سعودی پیا رلدے، کوئی بیچارہ امریکہ یورپ پیا رلدے، کوئی بیچارہ کتھاں پیا رلدے۔ اللہ دے حبیب نے فرمایا، اے میرا امتی، اے اللہ دا بندہ، توں پنج ٹائم نماز ادا چا کر، اللہ تیرا اے مسئلہ آسان کر ݙیسی۔ وعدہ ہے۔ اللہ اوندے رسول دے وعدے تے یقین ہووے ہا تے کدی مسلمان نماز نہ چھوڑے ہا۔ ݙوجھا وعدہ ہے کہ قبر دا عذاب نہ تھیسی۔ کتنا بڑے وعدے ہیں، کتنا بڑے وعدے ہیں۔ اور اعمال نامہ سڄے ہتھ وچ ملسی۔ جیویں ٻال پاس تھی ویندے نا سی پاس، فرسٹ پوزیشن آندی ہے تے ݙکھیندا ودا ہوندے، ݙاݙے کوں، بابے کوں، سارے کوں ݙکھیندا ودا ہوندے، ݙیکھو میکوں ٹکٹ مل ڳئے، فرسٹ پوزیشن مل ڳئی۔ ایویں اللہ پنج ٹائم نماز ادا کرݨ دی وجہ توں اوکوں جنت the ticket ݙیسن۔ ہاؤم اقرءوا کتابیہ۔ ہاں، اے ٻال خوش تھی تے آہندے، واہ، میں پہلی پوزیشن آ ڳیا۔ اتھاں اے وی آکھسی، ہاؤم اقرءوا کتابیہ، پڑھو، اے اعمال نامہ، جنت the ticket اللہ نے میکوں عطا کر ݙتی۔ اور تریجھا انعام، چوتھا انعام، پل صراط کولوں بجلی دی طرح گزر ویسی۔ تہاکوں جو اتھاؤں کر روانہ کرن، آکھن کراچی ونڄ، ہفتے دے اندر ونڄ سہی، واپس ول سہی، پتہ لڳسی کیویں سفر تھیندے رہندن۔ 1500 سال، علماء نے لکھے، 1500 سال دا سفر ہے۔ اگر اعمال نہ ہوسن میرا بھرا، بڑے اوکھے تھیسن، وگرنہ بجلی دی طرح گزر ویسی اور بغیر حساب کتاب دے جنت داخل تھی ویسی۔ سمجھو میرے بھائی، تو ݙوجھی چیک پوسٹ او حقوق اللہ دی ہے، اللہ دی معافی وی ایندے وچ بڑی ہے۔ اگرچہ حضور صلی اللہ علیہ وسلم جیسی شفیق ہستی، مقدس ہستی ساݙے واسطے شفاعت کرے۔ حضور صلی اللہ علیہ وسلم دے متعلق آندے کہ آپ علیہ الصلوٰۃ والسلام پچھوں امت امت دے پچھوں درکدے ودے ہوسن کہ میݙا کوئی امتی جہنم وچ نہ لڳا ونڄے، آپ سب توں آخر وچ آسن۔ جیڑھے ویلے ݙیکھسن ہݨ گزر ڳئے سارے، جنت دا اتھاں سارے انتظار کریندے ٻیٹھے ہوسن، کیوں کہ جنت دی چابی سوہݨے نبی علیہ الصلوۃ والسلام دے ہتھ وچ ہوسی۔ جیڑھے ویلے جنت کھل ویسی، آپ اتھاں تشریف فرما ہوسن اور مجمع لڳا پیا ہوسی، انبیاء علیہ الصلوۃ والسلام ٻیٹھے ہوسن، آپ واسطے منبر لڳا پیا ہوسی، آپ ایویں ٻیٹھے ہوسن، حضرت جبرائیل السلام جہنم کولوں گزرسن، چند لوگیں دی آواز ہوسی، تو او آکھسن، کون؟ آکھسن، جبرائیل۔ جبرائیل۔ او آکھسن کہ تساں پہلے اللہ دا پیغام ݙیندے ہاوے، اڄ محمد عربی صلی اللہ علیہ وسلم کوں ساݙا وی پیغام ݙے۔ اڳے تے اللہ دی طرفوں پیغام ݙیندے ہاوے سوہݨے محمد صلی اللہ علیہ وسلم تک، اڄ ساں گناہگاریں دا وی پیغام پیارے نبی علیہ الصلوۃ والسلام تک پہنچا ݙیو کہ تساں جنت وچ پہنچ ڳئے ہو، اساں اڄ ہݨ وی جہنم وچ ہیں۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اللہ کولوں ویسن، اللہ تعالیٰ فرمیسن، جبرائیل، کجھ بندے نے، میݙے بندے نے تیں تک پیغام پہنچائے؟ فرمائے، جی یا اللہ۔ فرمائے، ونڄو میݙے حبیب کوں پیغام ݙیو۔ حضور صلی اللہ علیہ وسلم ٻیٹھے ہوسن، حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمیسن، اے اللہ دے رسول، تہاݙے گناہگار امتی ہݨ وی جہنم وچ اڄݨ سڑدے پئن، تہاݙے تک پیغام پہنچائے نے کہ تساں جنت وچ پہنچ ڳئے، اساں گناہگاریں کوں بھل ڳیو۔ سوہݨے نبی علیہ الصلوۃ والسلام جلدی وچ اٹھسن اور فرمیسن، اے انبیاء دی جماعت تساں وی ڄلو، صحابہ دی جماعت تساں وی ڄلو، اولیاء کرام دی جماعت تساں وی ڄلو، ڄلو، میݙے او امتی جیڑھے اڄ وی جہنم وچ ڄلدے پئن، ڄلو، انہیں دی شفاعت کر کے انہیں کوں جہنم وچوں نکال آؤں۔ او میاں، جنت وچ پہنچݨ دے بعد او مقدس ہستی تیرے میرے واسطے ولا وی پریشان غمگین ہے، اور امت سارے انبیاء دی جماعت کوں گھن کے ساݙے واسطے سفارش کرݨ آسی۔ لیکن توں میں سوچوں کہ اساں پیارے نبی علیہ الصلوۃ والسلام نال کیا وفا کریندے پئے ہیں، پیارے نبی علیہ الصلوۃ والسلام دی سنتیں تے کتنا عمل کریندے پئے ہیں، کتنا اساں قدردانی کریندے پئے ہیں۔ ٹائم مختصر ہے۔ تریجھی چیک پوسٹ بڑی اوکھی ہے میرا یار، حقوق العباد والی چیک پوسٹ بڑی اوکھی۔ اڄ ایں معاملے وچ بڑی سستی کیتی ویندی ہے، بڑی سستی کرنی، حالانکہ سب توں اوکھی شرک دے بعد جیڑھی چیک پوسٹ ہوسی، او ایہا چیک پوسٹ ہے، حقوق العباد۔ باقی دے حقوق تے دور دی ڳالھ ہے، منڈھوں پیو ماء دے حقوق اڄ بندہ نہیں ادا کریندا پیا، پیو ماء دے حقوق۔ ہک صحابی نے پچھیا، اے اللہ دے رسول، میرا سب توں وݙا زیادہ حق میرے اتے کیندا ہے؟ فرمائے، تیری ماء دا۔ اڄ ماء رلدی پئی، اوندی دوائی دے پیسے کائنی، ساکوں توفیق نہیں ملدی۔ چار پنج پتر ہیں، ساکوں اتنا توفیق نہیں ملدی ماء دی دوائی دے پیسے کٹھے کر کے ماء دی دوائی گھن لوں، پیو دی دوائی گھن لوں۔ ہیں، مرݨ دے بعد 5 لکھ دی جوان قل خوانی کیتے سی، زندگی وچ 5 روپے دی پوڑی نہیں گھن ݙیندا۔ خدارا، لوگ جنت ڳولیندے ودن، ایݙے اوݙے درکدے ودن۔ اللہ نے ماء دے قدمیں تلے جنت رکھ چھوڑی ہے۔ پیو کوں جنت دا دروازہ بݨا، اوکوں رلیندا پئیں، جیڑھی تیرے گھر وچ جنت ہے، ٻی جا تے تیکوں جنت کیویں ملسی؟ ݙسا تے سہی۔ علماء دی موجودگی وچ آہدا پیاں، اگر شیخ الحدیث، محدث، مدقق، مولانا، فلاں، حضرت، حضرت، اگر ماء پیو دے اتے ناراض ہے، بھاویں حضرت ہے تے بھاویں محدث ہے، مدقق ہے، کوئی کم نہیں ہوندا، کوئی اوندی بخشش دا فیصلہ کائنی۔ کیوں؟ اللہ دے رسول دے صحابی، آخری وقت ہے، مختصر کراں، روح نہیں قبض تھیندی۔ پریشان ہیں صحابہ کہ اتنے بڑے مجاہد، اتنے بڑے نمازی، اتنے نیک گزار، اے حالت۔ مختصر کراں تو پڄ ڳئے سوہݨے نبی، فرمائے نے، انہاں دی والدہ زندہ ہے؟ جی ہاں زندہ ہے۔ ناراض ہے؟ اماں راضی ناراض ہے؟ بیٹا ناراض ہاں، بیوی کوں ترجیح ݙیندے، میری ڳالھ ہی نہیں پچھدا۔ سوہݨے نبی فرمایا، اماں کیا توں ایں ڳالھ تے راضی ہیں کہ میں لکڑیاں کٹھیاں کر کے بھا لا تے ایکوں ہی جلا ݙیواں؟ کیا راضی تھیسیں توں بھلا؟ ماء کݙݨ برداشت کر سڳدی ہے، اولاد برداشت کر سڳدی ہے؟ اساں جہلم کولوں واپسی جماعت دی، تے میں او سامݨے ݙیہدا پیاں، ایکسیڈنٹ تھیندا پئے، ماء دے تلواں دھڑ، اے سارا کچرے کچرے تھی ڳئے اور خونو خون ہے۔ پتر چلائی ویندے، او بالکل صحیح سالم ہے، لیکن ماء کوں اپݨی پرواہ کائنی، ایویں چم تے آہدی پئی، میݙا لالا، تیکوں تے کجھ نہیں تھیا۔ میݙے اکھیں ݙٹھا واقعہ، تیکوں تے کجھ نہیں تھیا، اپݨا پتہ کائنی۔ ماء پیو دا تے اے حالت ہوندی ہے، اور اولاد دی کیفیت، پنج پتر ہن۔ او آہدے، اماں، اوندا حق ہے نہیں کیا؟ کجھ ہݨ نہیں ویندا ہے۔ کئی ویلے او آہدے، ابا، سر کھادی پئی، میں ساری زمین گھدی ہے، اݙے ویندا ہے۔ خدارا، میں اکثر بیانات وچ ایہو عرض کرینداں، دبئی کما، اللہ مبارک کری، اللہ برکت ݙیوی، سعودی کما، اتھائیں ملازمت کر۔ ثوابی جماعت میری ہے، ہک بندہ روندا ٻیٹھے، کارگزاری سݨیندا ٻیٹھے۔ کیوں روندا ٻیٹھے ادا؟ آہدے میں پتر کوں پڑھائے، میں وی ملازم ہاں، ماسٹر ہاں، پتر کوں پڑھائے، امریکہ دا ڈاکٹر بݨیا ٻیٹھے۔ انہیں جو آ کے پہلے پچھیا نہیں سی، 6 سال گزر ڳئے، فون تک نہیں سی کیتا۔ جیڑھے ویلے انہیں آکھیا، ہݨ تیکوں اتھوں خروج کریندے، پیو ماء کوں سݙوا، ہݨ منت کریندا ٻیٹھے، ابا، اماں، مونجھ ہے۔ ہݨ مونجھ آ ڳئی ہے، اݙو ریٹائرمنٹ تے او بیچارے 50 لکھ گھدی ٻیٹھا۔ اے سارا ہن، او ہک پتر ہا، سارا کجھ وچیندے، اوہ تک پہنچ ڳئے او شودے۔ جیڑھے ویلے پہنچے، اوندا کم تھی ڳئے۔ آہدے، ابا، ہݨ میݙا گزارا کائنی، اتھاں مہنگائی ہے، ابا، واپس ول ونڄو۔ ہک پیو کوں اتھائیں، ماء کوں اٹیک تھئے، اتھائیں مر ڳئے، میں اتھاں زندہ آیا ٻیٹھا، سسکدا ودا۔ اے حالت ہے۔ ماء دے حقوق اے ہے ساری حالت۔ دھیری دے حق پنی ٻیٹھے ہیں۔ حقوق اللہ، حقوق العباد دے اے حالات ہیں۔ دھیری دے حق پنی ٻیٹھے ہیں۔ میں آہدا خوش قسمت ہے او انسان جیڑھا دھی کوں حق ݙتی ڳئے، پورا حق ݙتی ڳئے۔ یقین ڄاݨو جنتی انسان ہے۔ یاد رکھیں، میں ہک عالم کولوں سݨیے، حضرت پیران پیر فرمیندن، جیڑھا دھی بھیݨ دا حق کھادے سی، ایویں آکھ سوئر دی ٻوٹی کھادے سی۔ پیریں دے دعوے کرݨ والے، کیا اے ڳالھ تہاݙے تک نہیں پہنچی؟ پیران پیر دی عادت مبارک ہے، میں کتاب وچ پڑھے، آپ ایویں کپڑا ݙے تے، کپڑا اتے سٹ تے رہندے ہن اور کپڑا ہٹیندے نہ ہن۔ کیوں نہ ہٹیندے ہن؟ حضرت نے فرمایا، میں ہیں ڳالھوں کپڑا نہیں ہٹیندا، متاں بے نمازی تے میری نظر ونڄ پوے۔ یا پیران پیر دا کھلڑیا پیندی، لیکن اے تے ݙسا نماز کتنی پڑھدا پئی۔ سوچ دی ڳالھ ہے۔ تہاݙے ہی پیر صاحب، ٻہوں وݙے بزرگ ہن، اے بزرگ حق ہن، تبلیغ کریندے اتھاں ہن، اللہ اللہ سکھیندے اتھاں ہن، اڄ انہاں دے مزاراں چمدیاں پئن۔ ہی مسجد سال دی جماعت میں گھن کے آیا، انہیں کڈھ چھوڑیے اور مسجد کوں دھوتے نے۔ اوئے ظالما، توں جو جماعت کوں کڈھیندا پئی، جماعت دا کم کیا ہے ݙسا تے سہی، گناہ کیا ہے انہیں دا؟ دھوتے نے مسجد کوں۔ استغفر اللہ۔ پیران پیر منہ تے کپڑا سٹیندے ہن، بے نمازی تے میری نظر نہ ونڄے۔ ہک عالم صاحب بیان فرمیندے پئے کہ سندھ وچ مربع، اوں مربعے کولوں زیادہ کئی مربعے زمین ہئی، لیکن اوندی بدبختی پتریں دے ناویں چا چھوڑی سی، ہک دھی کوں محروم کر چھوڑی۔ جیڑھے ویلے وقت اوندا آئے، مرݨ دے قریب تھئے، پچھے ٻڈھڑا تھئے، بیمار تھئے، پاݨی پچھݨ کوئی نہ ویندا، پاݨی پچھݨ کوئی نہ ویندا۔ شودا سݙ سݙ 3 کلو مر مر کہیں ویلے کوئی آوے ہا۔ انہیں مربعے ہن، انہیں وچیندے رہ ڳئے اور گاݙیاں گھن تے مزے کریندے رہ ڳئے۔ کوئی کتھاں پیا ویندے، اوندی بات کوئی نہ پچھے۔ دھی کوں آکھے نے، مختصر کراں، ٹائم ہی حضرت کھڑے تھئے کھڑے، اشارہ ہے، ٹائم تہاݙا ختم تھی ڳئے۔ تو مختصر کراں۔ دھی کوں پتہ لڳے تیݙے ابے دا آخری وقت ہئی، ہݨ نہ اوکوں دھملیندے کوئی، نہ اوکوں کوئی پاݨی پلیندے۔ اوندے بعد او خاوند کولوں اجازت منگیسی، آکھیسی اڄݨ پیو دو ویندی، تیݙا حق تے ماری ڳئے۔ آکھیسی کوئی ڳالھ، کوئی ڳالھ کائنی۔ جیڑھے ویلے ڳئی اے، اتھاں پیو کوں دھوا لیسی، اتھاں جو اوں کولوں تھی سڳدی اے کیتسی۔ آخر کار پیو دی وفات تھی ڳئی اے۔ وفات تھیوݨ دے بعد جنازہ تیار ہے، ہک بندہ آ ڳئے۔ او آہدے، میاں، ایندا جنازہ میں کائنا چاوݨ ݙیساں، اے 40 لکھ ہی ݙیوݨے، 40 لکھ۔ پہلے اے 40 لکھ اتھاں رکھو، پچھے جنازہ چاوݨ ݙیساں۔ جتی پتر ہن جنہیں دے ناویں زمین، ہک اٹھی ڳئے، ٻیا اٹھی ڳئے، سارے پتر اٹھی ڳئے، 40 لکھ کوئی ݙیوݨ کوں تیار نہیں تھیا۔ دھی کوں کہیں ݙسے تیݙے پیو دا جنازہ روکی ٻیٹھن، روندی ہوئی آ ڳئی اے، گھر والے دے پیر پکڑیسی کہ مہربانی کر، اے جیڑھے مکان ہن انہیں چابیاں ݙے چا، ساری زندگی تیݙی غلامی وچ گزریساں، میں جھوپڑے وچ گزریساں، لیکن میݙے پیو دی لاش ہی میݙے ہتھ لڳ ڳئی، میکوں برداشت کائنی۔ میں تے چابیاں ݙتیسی اور آکھیسی، او میاں انسانا، اے چابیاں گھن، میݙا مکان اور اے زمین جیڑھی ہے تقریباً 20 لکھ دی ہے، باقی وی لہیساں، اے زیورات ہی نہیں، باقی وی لہیساں۔ جیڑھے ویلے اوں ایہا ڳالھ کیتی ہے، اوندے بعد او بندہ اٹھی کھڑے، اوں آکھے، میں 40 لکھ ݙیوݨا کائنا ہا، گھنݨا کائنا ہا، ایندا ݙیوݨا ہا۔ میں ݙیکھݨ اے چاہندا ہمی کہ آخر کون ہن جیڑھے ایندے حقیقی وارث ہن۔ او میری دھی، اے 40 لکھ تیݙا ہی، انہیں بے حیائیں کوں 1 روپیہ نہیں نہ ݙیویں۔ 40 لکھ تیݙا ہی۔ ڳالھوں خدارا عرض کر تے آکھساں، ایسا نہ کرے، کہیں دے ناویں زمین نہ چاڑھیا کرو۔ واقعی میں تے ایہو ݙیہدا وداں اپݨے علاقے، جنہیں جنہیں زمین ناویں چڑھیے رلدے ودن اور پتر پچھدے نہیں، آخر انہیں دھیریں کولوں ویندن، اوہے شودیاں خدمت کریندن۔ تساں سوچو تاں سہی، دھی دی شادی ہوندی ہے، نکاح ہوندے، ولا وی برتن چھنڈکیندی کھڑی ہوندی ہے پیو دے، ولا وی بستر چھنڈکیندی کھڑی ہوندی ہے کہ میری شادی دے بعد پتہ نہیں کوئی میرے پیو دے بستر اور برتن چھنڈکیسی یا کائنا۔ اللہ تعالیٰ کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ ساکوں عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعوانا۔